قصيدة حب من طرف واحد. اول مرة تقرا مقطع قبلها. احنا اليوم طماعين بيك علاوي، كله اول مرة. حاضرا. تسلم يا حبيبي. مقطع والقصيده تقول: كون المفارق حبيبه يرد علي، ونبض قلبه يسولف الصار بجفاه. كون المفارق حبيبه يرد علي، ونبض قلبه يسولف الصار بجفاه. وكل من يحب من طرف ولفه يجي، بوجهه يترس حيرته وتمطر سماه. الله. حضنة العشاق ما بيها حرام، اللي يحب من محبوبته يفصل غطاء. الله. وكون المسافر نفس ما يشم غريب، امتاع للغربة اللي يحب ياخذ هواه. الله. من تراب ولايته يوصل لخير، بروحه ينده كل صبح بالغربة. ولا جفن سهران، لا جفن سهران يبقى يتان طيف. الليل مالح والجرح وجهه وقفاه. الله. اللي يحب من طرف واحد ما يكفي ليل، اللي يحب من طرف واحد ما يكفي ليل. رمشه بكل حلم من يخطف ويشده. العاشق يختنق لو طار فرقه يفوت. الهوى المامر حبيبه بريته يرده، وين يضم فشلته اللي يحب من بعيد. الدمع عايف حكي وسوالف بخده. الله. ما اعرفك وكني مفارقك عمرين، واسبق للهوى اللي بعطرك تعدى. الله. ما اعرفك وكني مفارقك عمرين، اسبق للهوى اللي بعطرك تعدى. يبس حضني اريد اتلاقى ويا الغيم، اللي بحرقة العاشق قلبه شي برده. الله. انا من اشتاق اخضر بالدروب احضان، السهر عيني علق شديتها بزنده. الله. انا من اشتاق اخضر بالدروب احضان، السهر عيني علق شديتها بزنده. ايش يجي منك اتلقى الخير والمو خير، شو تخلين يرهم واطلع بقده. ايش يجي منك اتلقى الخير والمو خير، شو تخلين يرهم واطلع بقده. حسبوها الشماته وقالوا من تروح، وجهها وبابها وحتى الهوى السده. الله. حسبوها الشماته وقالوا من تروح، وجهها وبابها وحتى الهوى السده. اقضي الليل احضر بالحكي الملقاك، وخلصت النجم وجفوفه بالعده. الله. وجيت امشي نفس يمرية الغرقان، قالوا جد مخانه يروح وتصده. ما ادري ايش كم شتا يضيع برجفت وياك، وقت بيك بس حرورتك وحدك. الله. رديت وفشلتي مخيطه على القاع، ومي وجهي خلص من كثر ما نده. من احضن صورتك يمشلب يشبع ماي، ولحد خصر النخل دمعاته تتعدى. الله. انا وشط العرب خوان محسوبين، بصدرش كم بلم هز حسرة بمهده. الله. وارجع واشتكيك لكل وجه بردان، ياهو الما قلت له كزبر الجلدة. قالوا ترس ذا ننساها ما تهواك، لا تسوي الصنم بيديك وتعبده. اضيع هيبته من اوقف على الشلال. الله. واوصل لك وكل شي بروحي يتبدى. اضيع هيبته من اوقف على الشلال، واوصل لك وكل شي بروحي يتبدى. وارجع ذاك الاول بي الفشله شراع، بارد كني ملقى الماي والسده. الله. الندى الماي يفتهم يوقع بصف الماي، واليندى المكان يطيح على الورده. الله. الندى الماي يفتهم يوقع بصف الماي، واليندى المكان يطيح على الورده. الله عليك يا علاوي.